بارشاں تھیندین، بعض اوقات قبریں بارشیں دے پاݨی دی وجہ کنے ٻہہ ویندین۔ ایندے بارے شریعت دا حکم اے ہے کہ بغیر شرعی عذر دے قبر کھولݨا ناجائز و حرام کم ہے، گناہ دا کم ہے۔ قبر تلے ٻہہ ونڄے یا ایندے وچ پاݨی وڑ ونڄے تاں قبر کوں کھولݨ دی اجازت کائنی۔ قبر کھولݨ دی جتھاں اجازت ݙتی ہے شریعت نے، جیڑھے عذر بیان کیتے ہن کہ ہیں وجہ کنے قبر کھول سڳدو، او اے ہے کہ مثال طور تے کہیں دی زمین وچ بغیر مالک دی اجازت دے، جیں دی زمین ہے، ہوں دے مالک دی اجازت توں بغیر اگر کہیں میت ونڄ تے اتھاں دفن کر ݙتی ہے، مالک ایندے اتے راضی کائنی، تاں ولا قبر کھول تے میت کوں کڈھ تے ٻی جاہ تے دفن کیتا ویسی۔ یا کہیں دے کپڑے چوری کر تے کفن وغیرہ جیڑھا ہے، اے چوری کیتے اس تے ہوں کفن دے وچ اگر میت کوں دفنا ݙتے نے، تاں او بندہ اگر راضی کائنی جیندے کپڑے ہن، اونکوں آہدے کہ میݙے کپڑے واپسی کرو، تے ہیں صورت وچ قبر کھولݨ دی اجازت ہے۔ یا کہیں دا کوئی مال ہے، کوئی پیسے پائن، کئی شے اے جیڑھی ہے، اے قبر وچ رہ ڳئے، تے مال والا جیڑھا اوندا تقاضا پیا کریندے، جیندے پیسے ڈٹھن او ایندا تقاضا پیا کریندے، تے ان عذر دی وجہ کنے قبر کھولݨ دی اجازت ہے۔ ہیں توں علاوہ قبر کھولݨ جائز کائنی۔ اگر بارش دی وجہ کنے سلھ ٹٹ ویندی، اتوں جیڑھا سلیپاں ہوندن ٹٹ ویندن، قبر ٻہہ ویندی ہے، تاں بارش دے پاݨی دی وجہ کنے، تاں اوں جاہ دے اتے مٹی ٻی سٹ تے سوراخ بند کر تے، ہیں صورت اچ اینکوں مٹی سٹ تے بند کر ݙتا ونڄے، ولا وی قبر کوں کھولݨ دی اجازت کائنی۔ بعض بندے کریندن کہ قبر ٻہہ ویندی ہے یا ایویں، تے ولا قبر کوں کھول تے ولا نویں سروں بݨیندے پئے ہوندن، میت وی نظردی ہے، سارا کجھ۔ ایندی شرعاً اجازت کائنی، بلکہ اگر ایویں کوئی کھݙا وغیرہ تھی ویندی ہے تاں اتوں مٹی سٹ تے اینکوں برابر کر ݙتا ونڄے۔ اللہ پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت تے عمل دی توفیق عطا فرماوے۔